وزيراعظم شهباز شريف اڄ سمرقند ۾ چيني صدر شي جن پنگ سان ملاقات ڪندو. وزيراعظم شهباز شريف شنگهائي تعاون تنظيم جي اجلاس کي خطاب ڪندو. وزيراعظم دوري جي پڄاڻي کان اڳ امام بخاري جي مزار تي حاضري ڀريندو. روسي صدر ولاديمير پوٽن ۽ چائنا جي صدر شي جنگ پنگ جي شنگهائي سهڪار تنظيم جي اجلاس جي سائيڊ لائين تي اهم ملاقات، ٻنهي اڳواڻن جو لاڳاپن کي وڌيڪ هٿي وٺرائڻ تي اتفاق، روسي صدر ون چائنا پاليسي جي حمايت جي خاطري ڪرائي ڇڏي. سنڌ جي ٻوڏ سٽيل علائقن ۾ گيسٽرو جا ڪلور ٻارڙن سميت وڌيڪ 15 ڄڻا حياتيون وڃائي ويٺا، ڳڙهي خيري ۾ به ٻن نينگرين سميت ٽن ڄڻن دم ڏنو، احمد پور ۾ به ٽي ٻارڙا ابتي ننڊ سمهي پيا، دادو ۾ به گيسٽرو نينگري ۽ نوجوان کان حياتي کسي ورتي. وڏي وزير جو ٺٽي، گهوڙاٻاري، سجاول، بدين ۽ ٽنڊي محمد خان ۾ رليف ڪئمپن جو دورو، متاثرن کي امدادي سامان جي فراهمي ۽ طبي ڪئمپن جو قيام يقيني بڻائڻ جو حڪم. سيد مراد علي شاهه چيو ته ٻوڏ متاثر علائقن مان جيئن ئي پاڻي نيڪال ٿي ويندو تيئن ئي بهترين گهر ٺاهي ڏنا ويندا. ايل بي او ڊي ۽ پراڻ ڍوري جي بحالي لاء اربين روپين جي ضرورت آهي، بحريا ٽائون واري رقم سنڌ جي زمين جا پئسا آهن، سپريم ڪورٽ کي گذارش ڪئي آهي ته اهي پئسا کين ڏنا وڃن. سعودي عرب جي سفير نواف بن سعد المالڪ جي سيوهڻ آمد، ٻيڙي تي ٻوڏ متاثر علائقن جو دورو، متاثرن ۾ کاڌي پيتي جي شين ۽ خيمن سميت ضرورت جو ٻيو سامان ورهايو ويو، سندس چوڻ آهي ته ٻوڏ سبب سڀ کان گهڻي تباهي سنڌ ۽ بلوچستان ۾ آئي آهي، ڏکي گهڙي ۾ پاڪستاني ڀائرن کي اڪيلو نه ڇڏيو ويندو. ۽ چين آمريڪا کان افغانستان جا منجمند اثاثا بحال ڪرڻ جو مطالبو ڪري ڇڏيو. چين جو چوڻ آهي ته افغان مرڪزي بئنڪ جا آمريڪا ۾ منجمند اثاثا افغان قومي ملڪيت آهن. افغان حڪومت جي ترجمان ذبيح الله مجاهد به آمريڪا کان مطالبو ڪيو آهي ته افغان عوام جا اثاثا بنا ڪنهن شرط جي واپس ڪيا وڃن.